وطنی چوخ یاشاسین اردوغانی. به، به، باشینین. باشینین جانیندان کئچنی چوخ یاشاسین اردوغانی. باشینین جانیندان کئچن آلدایدین. چوخ یاشاسین اردوغانی، اردوغانی، اردوغانی. ساغ اول، اوستا دهقان. تورک دونیاسینا یول آچان چوخ یاشاسین اردوغانی. باشینین جانیندان کئچن دئدین ده، ائله بیل. چوخ یاشاسین اردوغانی. بلی، بلی، اوستا. داها نئجه؟ بس، اوستا دهقان، بیز سلام وئریرلریمیزه، جنگ شور توتدو بیله‌یین. او جوردور. یئنه بو برنامه‌ده سلام دئییرم تمام ائشیدنلره. اوستاد، من ده دئییم، اوستا دهقانین سون بئشیک آخیرینجی شادی‌یم، حسین شریفی. اوخویوق آذربایجانین پیروز اولماغینا. ائله مژده اولسون ای بو دونیایا، قاراباغی آزاد ائتدیک. آمما تورک میللتی گلمز سایا، بیر-بیرینی بیز شاد ائتدیک. تورک میللتی گلمز سایا، بیر-بیرینی بیز شاد ائتدیک، بیر-بیرینی بیز شاد ائتدیک. اوستا، واقعاً ساغ اول کی، اردوغانی یاد ائله‌دین، چوخ کؤمکلیک ائله‌دی. بلی، مژده اولسون بو دونیایا، قاراباغی آزاد ائتدیک. قاراباغ آذربایجانین گؤزودور. شهیدلریمیزین روحو شاد اولسون. دوزدور، بیز ایرانلی‌ییق. تورک میللتی گلمز سایا، بیر-بیرینی شاد ائتدیک. اوستا دهقان، 44 گون ائله‌ییب جنگی، ها، 44 گونده آلیب. ائله‌دی 44 گون ائله‌دین جنگی، قالمادی دوشمانین رنگی. به، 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 به. الهاما وئردین اوره‌یی. الهاما وئردین اوره‌یی. آمما الهاما وئردین اوره‌یی، چوخ یاشاسین اردوغانی. الهاما وئردین اوره‌یی، آلدایدین. چوخ یاشاسین اردوغانی، چوخ یاشاسین اردوغانی. 44 گون ائیله‌دین جنگی، قالمادی دوشمانین رنگی. الهاما، اوستا دئدی، الهاما وئردین اوره‌یی، بلی. الهاما وئردین اوره‌یی. چوخ یاشاسین اردوغانی. چوخ یاشاسین اردوغانی. آد ائله‌دین، بس اردوغاندان دئییم. ائله رجب اردوغان وار اولسون، هامی باکودا یار اولسون. قارداش رجب اردوغان وار اولسون، الهاما خدا یار اولسون. آمما دوشمانین گؤزو تار اولسون، آرزولارین برباد ائتدیک. دوشمانین گؤزو تار اولسون، آلیم دردینی. آرزولارین برباد ائتدیک، آرزولارین برباد ائتدیک. بلی، رجب اردوغان وار اولسون، الهامووا خدا یار اولسون. الله حیدر علیووا دا رحمت ائله‌سین، آتاسی ایدی. آمما دوشمانین گؤزو تار اولسون، آرزولارین برباد ائتدیک کی، قاراباغی آلدیق. اوستاد، آخیرین دئگینه ساغ اولسون گؤرن ائللریمیز. ناصر موسوی ده فیلمبرداریمیزدیر، ساغ اولسون. چیراغان دا آذربایجان، ها، اوستا دهقان، هایه چیراغان اولوب. چیراغان دا آذربایجان. ایکی قارداش البیر اولدولار دا، ایکی قارداش البیر اولان. ائله‌دی چیراغان دا آذربایجانی، ایکی قارداش البیر اولان. جان، بلی، الهام جان. حیدر اوغلو سن الهام جان، تعریف دئی عاشیق دهقانه. به به، عاشیق دهقانا جانیم قوربان. حیدر اوغلو سن الهام جان، آلیم دردینه. تعریف دئی عاشیق دهقانه، تعریف دئی عاشیق دهقانه. اوستا، چوخ گؤزل دئدین. چیراغان دا آذربایجان. ایکی قارداش ال بیر اولان دئدین دا. بلی، بلی. تعریفدیر. حیدر اوغلوسان. الهام جان. تعریفدیر عاشیق دهقانه. آخیر بندیمی ده من دئییم. اوستادیمی ایسته‌ینلرین ساغلیغینا. یاشاسین آذربایجان. ائشیدنلر شاد اولسون. ائله آذربایجانی قورخماز قاندان، توپراق اوسته کئچر جانلار. ائله حسین تعریفدیر بو دهقاندان، ظفر گونون یاد ائیله‌دیک. اوستا، باخ. حسین تعریفدیر دهقاندان، آلیم دردینه. ظفر گونون یاد ائیله‌دیک، ظفر گونون یاد ائیله‌دیک. آذربایجان قورخماز قاندان، توپراق اوسته کئچر جاندان. حسین تعریفدیر دهقاندان، اوستادیملا ال بیر اول. آمان ظفر گونون یاد ائیله‌دیک. اوستاد، قورتاردیق سؤزلریمیزی. سؤزون وار آذربایجانا؟ آذربایجاندا یاشایانلار ساغ اولسون. ساغ اولسون. خداحافظ. خداحافظ.